بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد بلندتر صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین۔ بلند صلوات۔ دعائے مالک تساں سارے صاحباناں دا اس مقام مقدس تے ٹرایا منظور فرماوے۔ بانیان مجالس دا اس صف ماتم حقیر دی نوکری اپݨے دربار وچ قبول فرماوے۔ صدقہ اس پاک ذکر دا۔ بانی مجالس زوار کرم حسین دا صف ماتم اپݨی توحید دا صدقہ توں قبول تے منظور فرمائے۔ پریشان نہیں ہووݨا، کیونکہ لنگر the time I, مومنین لنگر کرݨا ہا، ایں واسطے ساݙے مہمان ذاکر ٻیٹھن، او انشاءاللہ آسن تے پڑھسن۔ اجازت ہووے تاں تھوڑا جیہا ذکر میں کر گھناں۔ میں دعا تیݙے واسطے منگی ہے، تیں سݨی نہیں۔ صلوات پڑھو آل محمد دی ذات۔ اے مہینہ مخصوص ہئی معظمہ بی بی دے ناں دا۔ ملکہ جنت، خاتون قیامت، حسنین دی پاک اماں دا مہینہ ہے۔ آؤ بسم اللہ۔ درود و سلام۔ جیڑھے قنات دے نال ٻیٹھے ہو، تسیں رل کے صلوات پڑھو چا۔ اے مہینہ کیندے ناں دا ہے؟ معظمہ بی بی دے ناں دا۔ اس توں جیڑھا اڳلا مہینہ آوݨا ہے، او ݙو معصوماں دے ناں دا ہے۔ جیڑھی 13 رجب دی تاریخ ہے، او تاں ہر بندہ ڄاݨدا ہے۔ اور 2 رجب کوں ہک معصوم دی آمد ہے۔ ناراض نہ تھیوو تاں پچھ سڳداں، او کیڑھے معصوم دی آمد ہے؟ ݙسا سڳدے ہو؟ کجھ ساݙیاں کمزوریاں ہن، کجھ ساݙیاں کمزوریاں ہن جو اساں سٹیجاں تے ݙسیندے نہ ہیں، تے کجھ تہاݙیاں کمزوریاں ہن جو تساں پچھدے نہ ہو۔ 2 رجب کوں شیعہ دے 10ویں امام دی آمد ہے۔ حضرت امام علی نقی علیہ السلام۔ 2 رجب کوں ولادت، 3 رجب کوں شہادت۔ اس میݙے معصوم امام دے اتنے فضائل ہن، ظاہراً سن ہے 3 سالاں دا۔ علاقے دے ہک تاجر ہا، او بڑا امیر ہا، اس ہک ماسٹر ڳولا کہ ونڄ مدینے لڳا ونڄ، تقی علیہ السلام دا فرزند ہے جیندا ناں نقی ہے، 3 سالاں دا سن، اس کوں ونڄ کے پڑھایا کر۔ نہیں، انج نہیں، انج نہیں۔ گرمی وی کونی تے ہالے ݙینہہ وی ٻہوں کھڑے، گھر پہنچ ویسو۔ جتنی دیر میں پڑھنا ہے، تھوڑا جیہاں ٻولیسو سہی۔ ٻولݨا کوئی صحت تے اثر نہیں پوندا۔ اس کوں آن کے پڑھایا کر، تیکوں تنخواہ ݙیساں۔ 3 مہیناں دے بعد او تاجر استاد کوں ملا، وے سݨا۔ اس آکھے جی تائیں جݙاں دا حکم ݙتا میں ہر روز وینداں۔ اوں آکھے ویندا جو ہیں، میں کول تنخواہ تاں نہیں گھدی۔ اوں آکھے تنخواہ تاں گھناں جو پڑھاواں تاں۔ ہائے ہائے ہائے۔ تنخواہ تاں گھناں ہا جو پڑھاواں ہا تاں۔ اس آکھے کیا مطلب؟ اس آکھے تیرے آکھا ہئی تاں میں پہلے ݙینہہ ڳیاں، میں دکل باب کیتا ہے۔ چھوٹا جیہا ٻچہ ٻاہر آئے، چہرے تے یتیمی دے آثار ہن۔ میں آکھے بیٹا میں تیکوں پڑھاوݨ آیا ہاں۔ اس بیٹھک دا دروازہ کھولا ہے، میں ٻہہ ڳیا۔ تھوڑی دیر دے بعد میں ݙٹھا ہے، نقشہ ہی ہور ہئی، چہرے تے امامت دا جلال ہئی۔ چہرے تے امامت دا جلال ہئی، سر تے عمامہ ہے۔ میݙے سامݨے ٻیٹھا ایویں جیویں شاگرد ٻہندن۔ میں آکھے بیٹا آکھ بسم اللہ الرحمن الرحیم۔ اس آکھے بسم اللہ الرحمن الرحیم۔ میں آکھے بیٹا ٻیا سبق کل ݙیساں۔ جاڳڑا۔ ٻیا سبق کل ݙیساں۔ آہدے میں اٹھݨ لڳا ہوں، ٻچے میݙا دامن پکڑ کے آہدے جے شے پڑھائی ایندا معنی ڄاݨدا ہیں؟ اس دا معنی ڄاݨدا؟ میں اس دا معنی کیتا ہے۔ وت میں اٹھݨ لڳا، وت اس میکوں نپے ہے، استاد جی، تھوڑی جی تفسیر کرو۔ آہدے تفسیر تاں میکوں آندی نہیں۔ میں آکھیا بیٹا میں کل آساں نا، تیکوں تفسیر سݨیساں۔ او ٻچہ ہس کے آہدے تیرا زبان ساتھ ݙیندی پئی ہے، چہرہ ساتھ نہیں ݙیندا پیا۔ تیکوں نہیں آندی، میں تفسیر سݨینا۔ میکوں ذات دی قسم ہے جیندے قبضے چ میری جان ہے، 3 مہینے ہو ڳئے ہن، او بسم اللہ دی تشریح کر رہی ہے، میں ٻہہ کے سݨدا ٻیٹھا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں، پڑھاؤ۔ بسم اللہ دی بے دا نقطہ عمران دا پتر علی ہے۔ بسم اللہ دی بے دا نقطہ عمران دا پتر علی ہے۔ ایندے در توں خالی کوئی نہیں ولیا، کائنات وچ فیض سخی ہے۔ اوئے قرآن دی 360 آیات تے شان دے وچ اتری ہے۔ جیڑھا حسد تے دشمنی کرے گا، علی دے بعد نارو دی ماں دی سنگل نہیں۔ ڈبل غلطی ہے نا۔ کریم اڄ توں چپ ٻیٹھا ہے۔ ہاں، بسم اللہ۔ کوئی علی والا کسی گھر کا سوالی ہو نہیں سکتا۔ کوئی علی والا کسی گھر کا سوالی ہو نہیں سکتا۔ بھرے جس کا علی دامن وہ بندہ خالی ہو نہیں سکتا۔ حافظ ہو یا قاری ہو یا مولوی ہو، دشمن علی کا کبھی حلالی ہو نہیں سکتا۔ حیدری، حیدری، کیا بات۔ اچھا، جنہاں جنہاں بنداں، خاص کر بزرگ جیڑھے ٻیٹھن، جنہاں خادم حسین آصفی کوں سݨایا ہا، اڄ میں تہاکوں خادم آصفی سݨیساں۔ اے میرے مہمان ہن اور واللہ سوزی ذاکراں توں اے میری آئیڈیل ذاکر ہن، جنہاں میرے بعد پڑھݨا ہے۔ لیکن اے یقین فرماؤ، میں ٻہساں تاں اے پڑھسن۔ صلوات پڑھو آل محمد دی ذات۔ ہک روایت سݨاواں چا ممبر۔ اچھا، جیکوں اللہ اپݨی حجت بݨیندا ہے نا، اس کوں مقام ہی ݙیندا ہے۔ متوکل عباسی کوں کہیں ݙسا بھئی جیڑھا چھوٹا ٻچہ ہے نا، اے مدینے رہندا ہے، لوگ بڑے جھکدے پئن، ہک ݙینہہ آسی لوگ تیں کول باغی تھی ویسی۔ اس امام کوں سݙا گھدا سامݨے تے اعلان کر ݙتا، کوئی بندہ امام نقی کوں ملݨ نہ ونڄے۔ انہاں ݙیہاڑاں چ ہک بندے اپݨی بیوی کوں طلاق چا ݙتی۔ تے بیوی کول آ ڳئی، ابا میں غلطی کیتی۔ اوں آکھیا غلطی نہیں، جب تک امام حکم نہ ݙیسی توں میݙے نزدیک نہیں آ سڳدا۔ سفر کریندا کریندا سامرے آ ڳیا۔ امام تے پابندی ہے۔ ترائے ݙینہہ پھردا رہیا، امام نال ملاقات نہ ہوئی۔ شہر دے ٻاہروں آ ٻیٹھا ہے، روندا ٻیٹھا ہے۔ آہدا ہے، مولا، میں جو نہ مل سڳدا، تساں مل پو۔ ہائے، ہائے، ہائے۔ مولا، میں جو نہ مل سڳدا، تساں مل پو۔ بھئی روندا ٻیٹھا ہے، اچانک ݙٹھے ہک بندے جیندی سر تے ٹوکری ہے، او آ ڳئی ہے۔ ایں پچھیا، بندہ خدا، کن ونڄݨا ہے؟ اوں آکھیا، شہر ونڄݨا ہے۔ کیوں ونڄݨا ہے؟ سبزی چائی وداں، ویچݨ وینا جی۔ اچھا، اے ݙسائے، پورے شہر اچ ویسیں؟ اس آکھے، پورے شہر اچ ویساں۔ تے تیکوں آکھسن کجھ نہیں؟ اس آکھے، میں تو روزانہ آنا، کجھ وی نہیں آہدے۔ اس آکھے، اے ݙسائے، جیڑھی سبزی چائی ودا ہے، اے ساری وچیندا ہے؟ توجہ فرمیسو، اے سبزی وچیسیں؟ اس آکھے، وچیساں۔ سبزی گھن گھدی۔ اس آکھے، جیڑھا توں جبہ پائی ٻیٹھے، ایہی وچیندا ہے؟ اس آکھے، بندہ خدا، ڳل سݨ، میں سبزی فروش ہاں، ضمیر فروش نہ۔ اچھا، تیکوں پسند ہے تے گھدی ونڄ، واپسی تے میکوں چا ݙیویں۔ سبزی چائی شاہ صاحب، ڳلی اچ پھردا ودا ہے، اس مقام تے آئے جیڑھے گھر امام ٻیٹھے ہن۔ دروازے تے ٻہہ کے ہک دفعہ آکھے، سبزی لے لو۔ وت ہݨ زبان بند ہو ڳئی، ہݨ دل ٻولݨ لڳ ڳئی۔ مولا، دروازے تائیں آ ڳیا، ہݨ تو مہربانی کرو چا۔ اچانک دروازہ کھلا، نوکر ٻاہر آیا، سبزی والا اندر آ، سبزی ویچݨی ہے تے۔ اندر آ ڳیا۔ امام دے سامݨے آ کے ٹوکری رکھی تے امام دے چہرے تے پئیس نگاہ۔ پیارا مجمع، جیڑھا سوال پچھݨا ہے سو بھل ڳیا۔ اللہ اکبر۔ ہݨ امام نوں ݙیکھے ٻیٹھے، ٻیٹھا خاموش ہے۔ امام مسکرا کے فرماندے، سبزی والا، سبزی اچھی ہے؟ اوں آکھیا، جی اچھی ہے۔ قیمت کتنی ہے؟ اس آکھیا، جی ایندی قیمت لا ݙیسو۔ تہاݙے تے سوال ہے، جیڑھا سوال کرݨ آیا ہئی، او پتہ ہی نہیں کیڑھا سوال ہئی۔ او تاں مسئلہ پچھݨ آیا ہا۔ امام فرمائے، ریٹ ݙسا۔ اوں آکھیا، جی جیڑھا ریٹ لا ݙیوو۔ امام فرمائے، اچھا میݙے قریب تھی آ، میں قیمت ݙسیناں۔ جیلے قریب تھی آئے، امام مسکرا کے فرمیندن، ایں سبزی دی قیمت ہے جو تیݙی بیوی طلاق نہیں تھئی۔ ہائے، ہائے، ہائے۔ آہدے، تیݙی امامت دی قسم ہے، ایہو تاں سوال ہے جیڑھا میکوں بھلا ٻیٹھا۔ تے مولا، میݙے نال سپاہی کھڑے ہن، ہولے ٻولو۔ امام فرماندا ہے، جب تک میں تے توں ٻولیندے رہسوں، انہاں دی میں قوت سماعت بند کر ݙتی ہے، میں حجت خدا ہاں۔ ملاقات کر کے ٻاہر آ ڳیا، ݙٹھس او بندہ کھڑا۔ اوں کول پچھدا، بھائی جان، اے ݙینہیں سبزی اݨیسیں؟ بس نتیجہ ݙیندا پیاں۔ اس آکھے، نہیں، ݙینہاں نہ اݨیساں۔ اس آکھے، وجہ؟ اوں آکھے، وجہ ہے بھئی اے سبزی ݙینہاں کوں نہ ہوسی۔ اس آکھے، کیوں نہ ہوسی؟ اس آکھے، میں مشکل نال ملدی ہے۔ اس آکھے، کیوں مشکل نال ملدی ہے؟ اوں آکھے، خاص خاص بندہ کوں ݙیوݨی ہے۔ ہݨ توجہ فرمائیسو۔ اوں آکھے، کیڑھے خاص خاص بندہ کوں ݙیسیں؟ اوں آکھے، انہاں کوں ݙیساں جیڑھے اپݨی بیوی کوں طلاق چا کرن تے امام کول مسئلہ پچھݨ آندے ہن۔ ہائے ہائے۔ حیدری۔ آہدے، اپݨی عزت دا واسطے ݙسا، اے ڳالھاں تاں امام تے میرے درمیان تھئین، توں کون ہے؟ اس آکھیا، میکوں سنڄاݨ، عام بندہ نہیں، اے چھوٹے موٹے کم سیداں دے میں کریندا رہناں، عام بندہ نہیں، میں خضر نبی ہاں۔ بھائیو، کتنی عظمت ہے آل محمد دی، جتنا شان اتنا امتحان۔ شان ہی ٻہوں ہئی، تے جیڑھا امتحان آئے نا، امتحان تاں ایݙا وݙا ہا۔ ہک بزرگاں دا جملہ یاد آ ڳئے، امانت سݨاواں چا۔ او آہدن، حسین اللہ نال سودا بڑا مہنگا کیتا ہے، ٻہوں مہنگا۔ مہنگا نہیں سودا۔ سامݨے ہے 72 لاش۔ جی بسم اللہ۔ سامݨے ہے 72 لاش۔ جی لکھ دفعہ آکھاں، سامݨے ہے 72 لاش۔ تے پچھدی بھیݨ کھڑی ہے، سجاد انہاں کول پچھ ݙے، بھرا کول تھی گھناں۔ بسم اللہ۔ جی بسم اللہ، لکھ دفعہ آکھاں۔ سامݨے پئین بھرا، بھراواں کول تھی گھناں۔ ہک ہک ویݨ دی اجازت ملی ہے۔ میکوں ایمان نال ݙساؤ، لاش 71 تے ویݨ ہک۔ بس ایہو کجھ آکھیس، رووݨ نہیں ݙیندے۔ شاہ صاحب، کربلا توں لا کے شام تک ہتھ تے کوئی ناں چا لکھیا تے ایہو کجھ آکھیا، کوئی مسافر مارا نہیں۔ کربلا چوں ٹرین، کوفہ، کوفہ توں شام۔ جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، اللہ تہاکوں وت گھن ونڄے۔ میں 14 معصوماں دا زوار ہاں۔ شام دے ٻاہروں ہک وستی ہے، ہݨ اتھاں چھاوݨی ہے۔ اس وستی دا ناں ہئی بعلبک۔ جیلے اتھاں علی دیاں دھیاں پہنچیاں نا، پہلے اعلان تھی چکا جو باغی آندے پئن۔ آون تاں پتھر مرائے۔ بھائیو، جیلے بعلبک دے وچ علی دیاں دھیاں پہنچیاں، عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ ڳئیاں، پتھر ہتھ اچ کیتے نے۔ اچانک ہک ضعیف نصرانی جو نکلے نا ٻاہر تے پئیس سراں تے دید۔ چادر دا اشارہ کر کے آہدے، تہاکوں مریم دا واسطہ ہے، ہلے پتھر نہ مرائے، پچھݨ ݙیوائے ہن کون؟ انہاں جݙاں ہی لٹائے، شریف دا گھر لٹائے۔ بھائیو، اے بلا اچ لائے ہے، ایویں سر ݙیہدا ہے۔ ہک سر تے نگاہ کیتس۔ زوار ملنگ بابا آہدے، ایہو سر لہا ݙیو، سر لتھا ہے، ہائے ضرور نکلسی۔ ایویں ہتھاں تے رکھ کے شمر کول پچھدے، شمر، اے کربلا چ لڑیا ہے؟ شالا وسدا رہے، شالا وسدا رہے۔ جی کوئی ٻال نہیں، لکھ دفعہ آکھاں، کوئی ٻال نہیں۔ جی میری عبادت، میری عبادت ہے۔ اے کربلا چ لڑیا ہے؟ شمر آہدا ہا لڑیا ہے۔ نصرانی آہدے جھوٹ ٻولئی۔ ایندے چہرے دے شکن ݙسیندن، اگر اے لڑ پیا ہووے ہا، اے پردہ دار انج نہ آوے نا بازار اچ جیویں اڄ آ ڳئے۔ اللہ اکبر۔ وت ٻئے سر تے نگاہ کیتس۔ شمر کوں آہدے، مہربانی کر، اے سر لہا ݙے۔ ایویں ہتھاں تے آئس، اپݨے آپ آہدا ٻیٹھے، کوئی ہووے ہا نا جیڑھا میکوں آ کے ݙسے ہا، ایندا جرم کیا ہے؟ سمجھ ڳئے ہو؟ جیویں 6 سالاں دی ٻچی کھڑی ہئی، اتھے آئی اے جتھاں میݙی سائݨ عالیہ ٻیٹھی ہئی، اماں، کربلا توں لا کے شام تائیں تیݙے بھرا دے متعلق کوئی پچھیا، توں ݙسیندی ہیں۔ اڄ اے میݙے بھرا دے متعلق پچھدا ٻیٹھا ہے، اجازت ݙے، میں ونڄ کے ݙساواں، ایندا جرم کیڑھا ہے؟ بھائیو، میݙی سائݨ معصومہ کوں اجازت ملی ہے، نصرانی دے کن دے پچھوں آ کھڑی ہے۔ سید آہدا، میں سیداں دی عزت دا جملہ پیا پڑھداں۔ بی بی آہدے، نصرانی کیڑھی ڳل پچھدا ہے؟ نصرانی آہدے، میکوں ݙسا، ایندا جرم کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، سوال جتنے کریسیں تیکوں ݙسیساں، پر اللہ دا ناں ای، میݙو ݙیکھے نہیں، میں سید زادی ہاں، او میں بتول دی دھی ہاں۔ شالا وسدا رہے۔ بی بی آہدی ہے، جرم ایہو ہے جو اس پاݨی منگے۔ نصرانی آہدے، بی بی اپݨا تعارف کرا، توں کون ہے؟ بی بی آہدی، میݙا گھر مدینے، میں حسین دی دھی ہاں۔ بھائیو، جیلے حسین دا نام آئے، نصرانی آہدے، کیڑھا حسین؟ بی بی آہدے، مدینے والا حسین۔ نصرانی آہدے، ݙسا، مدینے چ محمد رہندا ہے؟ بی بی آہدے، محمد دا نواسہ ہے۔ جیلے بی بی آکھے، محمد دا نواسہ ہے، اوں ویلے نصرانی آہدے، ݙسا، توں زہرا دی کے لڳدی ہے؟ بی بی آہدے، میں مباہلے والی زہرا دی پوتری ہاں۔ او میں بتول دی دھی ہاں۔